سلام و دروت و درہبات منی دوست و عزیزان۔ بنده دکتر مهدی چلمپیان، متخصص روت و سگندک در خدمت شما۔ خواهشاً سوالاں یا یکی جست کنے کہ اشتاپیں۔ سلام خدمت آقای دکتر چلمپیان۔ بیمارستان چلمپ مردمان اعتراض تا کہ پچے تجهیزات نیست مئی بیمارستانا۔ چه تجهیزاتی نی مئی بیمارستانا؟ بازیں تجهیزاتی نیستیں کہ مثلاً تخت۔ خب تخت کہ شمے لوگاں نیستیں۔ وقتی کہ بیمارستان تخت مبی، بیا ہمود جلا تچ کشے۔ خدا شما رو شر بکن۔ جان، سوال بعدی؟ سوال بعدی ایشے کہ ایشی بیمارستان، ہوای داخل بیمارستان سک گرمے۔ خب گرم بیتا، پیسراں گرم بیتا، ما اعلام کتا ہر مریضے کہ بیمارستان خواهشاً پنکہ 100 درصد گوں وت بیاری۔ چہ لہتے مردم ہستیں دستنگیں، گریب، آن دست نرسی، آن نتوانن پنکہ با وت بیارن۔ خب گریبیں مردم مریض مبن، کیا مجبور کتگن مریض ببن؟ اصلاً آیاں کہ پنکہ نی خواهشاً مریض مبن۔ ہاں، سوال بعدی۔ گوشی ہر مریضی کہ کئے بیمارستان چلمپا، آمار رستہ مارا کہ 80 درصد فوتی ہستیں بیمارستان۔ یہ شایعات چیه برادر من؟ 80 درصد نبیتگن، اولاً 79 درصد بیتگن۔ خب ہمے 79 درصد۔ خب عزیز دل برادر، مرگ دست خدائیں، ما دکتر وسیلہ ایں۔ آقای دکتر، درست، انسان وسیلہ، بلے قیچی شموشتہ تہ لاپ توکا۔ خب انسان شموشی دیگه، مثلاً من وت صبح لوگای در آتکم، من شموش چای بورم۔ خب دکتر بنده خدا شموشی، شما دیتے کہ قیچی شما شکم توکا راحت کم زور لوٹی، زور بجنے قیچی در کئے انشاللہ۔ سوال بعدی۔ گوشی چند روچ پیش داخل بیمارستان چلمپا یک مزنیں شلوغی بیتا۔ خواهشاً گپا مزن مکنے۔ مزنیں شلوغی نبیتا و کلاً یک 200 یا 300 نفر بیتگن کہ اشان آتکگ گوشتگ کہ جناب دکتر چلمپیان تو مئے مریض کشتہ۔ من گوشتگن کہ آقا من شمئے مریض آمپول داتا، سرم داتا، وت نمرتا دیگه، من مجبور بیتا دوران بیل بجنم سری کہ بمیری۔ و سوال آخر آقا از دکتر چلمپیان۔ جان۔ چه توصیه برای مردم هست شما را؟ مردم چه کہ ما رو دلسیاه مکنن، مردم مریض مبن۔ خب مردمی کہ مریض بی، پد ما دلسیاه بیں، ما شرمنده بشمیں۔ خواهشاً بلے ما لوگا وپتگیں، بیمارستان در بنده، کرایه ایده این جاگاه پارکینگ اینگو آنگوری۔ سلامت باته، خواهشاً نکات ایمنی رعایت کنه۔ سلامت و تندرست باته۔